لذا إكسبرس شانل عندنا عمار إكسبرس بيتنا محمد موسى لذا إكسبرس عن درين بسبر دون بو حسين ابن خالو زريلي جنا ميمبيون يتان كارجلي ميديا غوباي نان إلكترونيك ميديا نو بسبر دون بوس كيو جوسي كيون سيد دي بس دونما غندا ريبابليك دي نزوم سي عنا بيما ثا يعني كريس سلطان سبورت ستيديم يما ثا يونچا ما سونچا زنانغي أردلوكس بو ٹھیک چھ ملوس دو نظم سے میمانز لا یا لداخ ایکسپریس التین یوت کنی شربانا چون لا جنم سی چلت چھنا یانتر تصویر می نظر نا حسین ابن خالو زرے لے بنا مین بیو یتین میڈیا نو فس سان پرنٹ میڈیا الیکٹرونک میڈیا اس پر تا نا گتو چھنا حسین ابن خالو گار گار لاش چوا جن گتو گومے کدی سخت سی گنتا سر چکتا گومانا پریزیڈنٹ پریس کلب اف لداخ کرگل جوکسینا دیر یتنا کارگل ٹوڈے چیف ایڈیٹر جکسین جے کے 24x7 نے لداخ بیرو جکسینا ڈسٹرکٹ رپورٹر آج تک جکسینا لے گنا مینگ یتین لونگ استوں چکشی کنا کارگل ٹوڈے گروپ زرے کارگل ٹوڈے استرولیکا میمانز لا گچوس کا لزگر دک تھونت نہ گتو نقص بر دک تھونت نہ پبلک گریونسز تا دون ستن نے یا حکومت سخ پاستان می فلوس بنتین درے لونگ استوں نشو سخصو می جکسینا ستون غبچو سبسکرائبر گنگر گیا سونسین دو نظم سے گوما حسین آئی بی این خالو ابن خالو زرلے کی نامنگ تین مبارک تانت لداخ ایکسپریس کی شوق چھانا پھیس پر ان پو دینی جکسیت حسین ابن خالو فیق پو السلام علیکم السلام علیکم بہت بہت شکریہ مسا صاحب سر گوما ایران دی چک ٹیچرس پہ لے گنا خاک چنت ایران ستون غبچو سبسکرائبر گنگر گیا سونگ گاؤ لداخ مینگنا لے گنا مبارک چیننگ دو نظم سے ایران مبارک زرت درگی اپنا یہاں دیو چکٹی چاو لے گنا کھاکچا نیت پا درنگ ساک پا خاشی بسے گا سوانا انٹرڈکشن جی تونز رے من آنگا اس خاشی سوان میزے بچا لے گنا کھاکچا ہے تنگ چاہ گا تنگ میڈیا دکھ سنا گا تنگ آتی نقص بردون رتخص پیت کی گت سخشی بسے گا تس سٹوری ان کور بات گریون سن گت سخشی بسے لین مت گت سو گئی اس کل از بردو ایک تھونت میں میمان سی چھنا گومی کا آنگا زیرا نسپرت چک یری سکولا انٹرڈکشن جی ساک سنگا تی میمان سغلب چنا بہت بہت شکریہ مسا صاحب اولن خدا ارسام ازاد پا لاکھ لاکھ شکریہ ادا بیت دقسہ تقریباً لو جسیر سموز کی تقریباً لو چوغا سنجو دینا فیلڈ پیاں عزت نہ امبو غتی اولن خدا ارسام ازاد پو دیکھنا غتی نگ کھما پان دیکھنا غتی فالوور کن غتی ویل وشر کن غتی چام سے یار دوست دیتنا کھوئیں بدولت دقسیر ملک کی 50 کے سو سے زرے بے شک جو یقیناً لداخ پہلا نیو سوشل میڈیا سو سن جو دخ صاحب ایک تو حوال خدا دگنا ینتی دوئی برکر لا چھا ندی 50 کے کا لپچاس پہ مجھے رانس نانس دے جو غتی ویل وشر من امام مود صرف کرگی لوچا میں جو غتی جانس کار لائیو لے آئیو نوبرا آئیو دراز لائیو پانی کھاریو چکتن یو کھن گنگ میں بدولت درنگ 50 کے سو سن دیا نچوس لا غتی میڈیا چام سے یار دوست ہونا کھونے سان دی گا دی 50 کے کا لپچوس بلا منا دیاں گنگ میں لگ پہ جو بہت بہت شکریہ سانے موسیٰ صاحب عرض موز کی بیسک انٹروڈکشن چنگی بیسک انٹروڈکشن پنگی دی زخشہ جو تقریباً کرگل کھران اس کے کھانن جو اچھی اتا پون بلٹی بازار نا سنا جوکس پت پن سوک اما پا سیون باوا پا دیکھ کرنا کلیا تن موسا زین چک الا محلے گیو جو گانا دے دے ایتو گت بلٹی بازار نہ خاصی ایتو گت نہ سنسے پن سنگا شاید کے ماس گنگا رنگ تن موسا شاید کے کنن سو باقی گچنگ ما بلٹی بازار کے کنن نہ نہ ماشاءاللہ سواغی نرستری جو بیسک سکولنگ نی دس نہ من منگ بیو نچ جو سرو ویلی پبلک سکول درے دس نہ مشنری سکول اونس دیو ابھی کی طرف پبلک پرائیویٹ سکول نہیں تو مشنری سکول تھا وہ کرسچن بیس تھا سکول سٹاف گاما فورینر اچ رہا زنا کیا انگریز سنگا تے انگریز دے ہیپی ز بت نذر انگریز لا مارننگ اسمبلی کان کوئنس انگلش آل سبت سو کلاس آن سنگ انگلش تان سو مر پرائیویٹ سکول شاید واحد دیا من میں سوجو او دنگ اس نرسری کنا 10 سک پاس دیا سل جو دے کنا فردر ہائر سٹڈیز فلا نا دلی اسوں جو جامعہ ملیہ اسلامیہ منگ بیوں قسم چھنا جانا چوسلا تدی میڈیا کا تمہارے اس پر تانا منگ مجھ گا تی کیا چیز شوق سوں دی میڈیا زرے دی چوک سے سوں جو گا تی والدہ محترم گا تی آما جو حجی حشکت حجی سر پر نسوں سن جو فرسٹ اما حجی حشکت سنا گا
انا بقول لك شغل سيد الكاميرا نزغران مي يا دي لاوا فوتوغرافي ما مطلب يت سوبر ما كاميرا ثونا تاتش دز ندي كاميرا نغان نو سو دا سن قزم قزم اي لغا تكنولوجي قزم يا جد ابي من محمود دا سن يري موبايل بو غران يا رز منا يري چلتا پھرتا اوفيس درا بالکل تز نو سو جو كاميرا ريل زرن جي انا تاچا انا فوتو چاچا ويديو نس پر ڈانس مانو نا देखना तो अंगाता पता मैं फोटो कैसे चुन से देखने खुला तंचा खुला तंचा ते फोटो ले बच्चों हफ्ता या पंद्रह दिन ना देखने देंगे जिकन जिक बिंखन बिंग देखने देर गया अपना ताऊ छोगो कैमरा है जो वीडियो कैमरा जरे देखने वीसीपी वीसीआर जखन करते हो चलो एनीवे अम्मा हज़ यश करते ना अंगा कैमरे स्केच लग रहा हूँ सेरा जाना छोटा था हज़ी ना स्केच लग रहा हूँ मैं ये सेट स्टार्टिंग बताएँ जो मीडिया ना जाना हकीकत बताएँ सुसान मैट्रिस पे दियो ये रिस्ते ने ना जरी मंगमोस ना समझा दुक्त कच्चू जो उधर दी इलावा ये दक्षत साम से यार दो जो ना बेहतरीन बेहतरीन पोस्ट कर जो जो हम बो खाचुल्ला ngang selection yung sa sumar nga naman di show po ba sa bas ni mo daksan ang man ang ati zanzos in na rikon la khare yung di chazo ng ati kargilo pa bil khusus ng ati ladaks pa la private ang ara sam sa facilities sam sa ara chiyot na ang atang government nokri mala man ka check sin de ju de ko de camera ke hon sina de ala gran en duk se duk se duk se duk se mashallah dring di hatika lips enjoy anti doe barkalla چانه حسین سر فیس سان غتس میڈیا انڈسٹری سے سپرا تا نہ کتو یرس درے لو چکشک چھند کرگل میڈیا یرس فیس سان الیکٹرونک میڈیا نو دی مقام پیکا دی تھوک پیکا کھری نان فیس سان لاکھ سے نو گوما اینا ایرنگ گاو الیکٹرونک میڈیا یو سے نیو میڈیا فیس سان یو سر گی اپنا یرس یول یول لسو سے میلا میما سے گچو اس کلاس بر دیک دو یا دنا نہ چغلا ایڈمنسٹریشن پارٹ پوائنٹ رس کور بس اور میما سن لفظ سن سنل لگا چخ شو چجو در چم چ گڑلو جو میڈیا نو دس کول چ مل بالکل دی کوشن پہ بہترین کوشن تا جو رس دیو گارے زر گون سمن پنیرا دے کنا بلک سٹوری گنگ بلک لوس پجو می سٹارٹنگ ان دے کنا سٹڈیز کمپلیٹ ریا نہ جموا لک ایک ڈیڑھ سال چنگا جموا دو جو جموا اس او اس نہ دہلی کھونا جو دہلی کھونا نیشنل پیپر چیف ہے سنڈے ایڈیشن بنگ اللہ بس स्टडी सिलर पार्ट टाइम जॉब रहेगा बस जो हाँ इंटर्नशिप टाइप बस अचुक जॉब आऊँ बस दी मीडिया से हट के जॉब बस चाहे जमाना खंगमान पहने बराबर है अचुक मत अलावा आता एर खर्चा हो रहा हूँ पता होता है दिल्ली मेट्रो सिटी सुनिए खर्चा चाहे सुन जुड़े मज विप्रोजें कॉल सेंटर जो नाइट शिफ्ट लास्ट बस दे अलावा यंग नॉर्मल कंपनी का था लास्ट बस देखा जम्मू जो जम्मू ओ देखना दिल्ली खोना संडे एडिशन हफ्ते एक बार Dengan kacul nong kena mobilik las baju. Oh, kacul nong nyamuk nyamuk aze. Jamu university anga part time studies regang bendu. Dengan kerja loga tu nong khasik media man cang ata pata mesu jua. Macang na cang mesu. Dengan anga survey bas na normal ngaji esabi. Anga tas pa kerja loga cable zakan cerul nesu. Cable. Doyo tu jua ngati town ngati naujawan registrul nesu. Dekana anga tas pa connection bukan mesu mar. केबुल डुलन ने उस कनेक्शन बुका में सुख देर गस पता बस पा मन शोक चे बोलते ने जे केबुल पर शोक चे बोलते ने देर गस को शिश पदिया बस पिन जो जसिंग दे से प्रोमिक जो से प्रमोन से ने जो आधा या 30 सेकंड या 1 मिनट का प्रोमिक जो से न्यूज रीड बस उन बस फुल रखे होंगे अरे यार दो जगह ला न्यूज ता जो सो फेल जाना रिपोर्ट बस संग दे सो ट्रायल बेस का दे केबुल के फुत ता माने हफ्ते स्टूडेंट जा दस कोरेन 2 मिनट ही ना चीचे ऑफिस स्टूडियो जो से न्यूज ता जो फ्रिक सुनिज भी एक दक्षा दे सना गांव सबसे ना निकल गिल तुझे बुनियाद तंखन बुखरंग करमजीत सिंह इन जुदा सब मने मेन प्रोफेशनल फोटोग्राफर शायद लदाख हम खुद टॉपिक कर दो सईद हाशिम रजवी फेक पे जो बुनियाद तंखन बुखर गिल तुझे दक्षा को माशाल्लाह ब्यूरो चीफ भी जुल वाइस ऑफ लदाख है जाकिर जैन जो पिंजो पानी खरते से रुपए यहाँ बुनियाद इन खो दिल तंखन दो न दे अलावा फिलहाल जा सुन पेंजु ये सब ओ असलम मेंजु दक्षा के टी असलम जरूर घुमाने मिंग भी हुई दक्षा घुमाने रील विल माना जबरदस्त चोट हो माना इंस्टाग्राम का करगिल एक्सप्लोरर लद्दाख एक्सप्लोरर कुछ कोई इंस्टाग्राम की आईडी जुमार जैसे बुनियाद तांस नांगा नंग ना लास बाशुरु बास नांगा स्टूडियो चो नांगा क्रोमा चो देखा नांगा स्कूलिया रेंट का ऑफिस में सिंगा बाजार लतुस मार यार इस पर आज नहीं तीन दिन आज वहाँ तो प्रोमिक्स जो फुट था पंगा मन देना अरे ना रेस्पॉन्स यों जो मी फोन यों मन एप्रिशिएट बाज दिस उस पर नर्गेला तो इंटरेस्ट रोल दिस उस प्रोग्राम दे रहे देन ना हिम्मत है जो
همادونس بانغا ستارت بس غاتي تصوم سيك ريليجيوس بروجرام شندنا مش كوار بس فول لاخسانا دو دو تين تين منتين خدم شندنا دي غا زي غنتي كوار كوريش نا مت ايد اور تشي تشو جو كنتي سي ميديا سيل لجو ميديا سيل دي تو سبيك يوت يعني دتن ميديا سيل مت سجو شات ميديا سيل مت سجو كارجيلو ما شاء الله شهر غا كتو غلط من ستارت فون غارس بس بجو ما چا دي يار دوس خاچيس غا ستارت بس دس نا يار غا يان سپيريت جيت medium and concept match mere chin jare pata match bajo misanga chi chi der interview glen ma chena sna khujik se chu mat bai ma stam tu khatra buthani de halat chu bomoni chi chu shorcha yas dokcha ya khuda na galti se khon framing jang ka to yong sen na naftu pancha yo de camera ang chi bomoj juk sulo ngachi an ngon sulo meharbani do yan na delete bacha taksa ma sha Allah taksa to ju taksa 2023 le dia chang ates initiative tang se ngati kana lob se media concept pu khon se دارے یارے سنچے فری کی گنا تان سے نوجوان بمے تان سے اپی شرما سنچے چھپا یارن سون مائک پورے یارن ہر جگہ لے مندو دادا ایکسپریس پورا گراؤنڈ جینا نے یارز مانا انٹرویو بس کوئی ناز بردن نہ کم سکھ بلب چندو یارا نہیں سن سن نظر سا مت دے سنا دو مت سے تند ٹرین پو سنا جک سے مت دو نوں گاں سے مندو گاچا جک سے دو جی بچن گار ستان چن کھندے ویڈیو گاچ کولیا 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 کھنا ہمت تان سے کولیا من او دقصہ تم من لوکل میڈیا چھوڑو ریجنل میڈیا چھوڑو نیشنل میڈیا چھوڑو ابھی فخر سے ناتی میونس ناتی کرگل خریس پر تھا نا اچھے ان نومو ان کاکا ان فون ان اپی ان سرما ان سن انٹرنیشنل میڈیا ایڈریس بل لائق درنگ تی من سوز دو جنگا تا فخر محسوس سن دس پر کا چانا نز بھی مطلب دین سنا چیو چھ سے زیرز دقصہ کرگل گل دقصہ ماشاءاللہ کرگل ایجوکیشن ہا سان اگے سم سے جو میڈیا سان ماشاءاللہ گرا منگ میں کنے سرکھن ناتی پڑوسی ڈسٹرکٹ لے پانی ہمیشہ گچھ کھنے متھو گند پر چے کھن ریلیجیس ان پولیٹیکل یہ متی ارتو جن میڈیا ان ہندی کا مینو نو منگارا زر کھنے چھو چھو فنکشن سم من مین لینے کرگل میڈیا مین لینے زر کھنے ماشاءاللہ دس دقصہ میڈیا گتا اگے سم سے دون یانس پر چے دس انٹرنیٹ میں پنجو 3G 2G 4G میں پنجو کیبل کا گچھ پین رچ نہ تاں چا دے گنا دے ٹائمنگ چنگا جک پت پنجو دے نے دو 7-8 چے سن نہ ڈول بات پنجو دے مو تو اچھا ریسپانس مت دے مو تے بن اچھا ہمت دے وسائل من دے سن اچھا سسٹم اتنا مت پنجو جگاڑ ٹی گنا اچھا سرل بات پنجو دنیا اس پر چے چک نقصان اتے یار چا دستی نیوز تو یار سٹوری چے کیوں سنا دستیوں سے دینے کے تو سر اپلوڈ بات جو اچھا دے سن تھنگ سٹوری کو چن 5 دن ریال اچھا لائیو چات پن دو چن ننگ نہ 3G 4G مس پر میں دے سن ڈش نن نو پنجو آرمی سات باو نے وی سیٹ دے توس میں گسے دی میڈیا شروع بکھن میں نقص بردو مشکلات من زبردست پریشانی من منگ چن دے چنا نتس یرا زر نہ گتو سپل جو رس پرتا نہ گتو متا اکنومی پنیس پرتا نہ گتو گچو شی بس ریونیو مت پن سر فز سنگتا میڈیا من چیلنج من منگ متا سکلاس بردو نیم بو چنگ اتا روزگار پو بوک پا لسکین یوت پا مگر دی نو گتا ریونیو یوم می گورنمنٹ پارٹی انگ چخ شوت پن پرائیویٹ کی گچو شوت پن دس کول ریونیوز پرانا تقریبا منے کلیئر کڑے نا دیاں ہنسلی کدے زر نا 3-4 سال منے چندے انداز سر اچھا 3-4 سال چندے انداز سر دنگنا خدا کھچیا کھچی ستاں سر جو تھاس توفیق کھچی منے تھاتے یو نو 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 کنتے منے محنت ما مو بس دو کھن تام ری لام چوک شی دو کھن تا دین دی در اودس اودس اوپن سو موسلی گچس منا ولنٹیر بس پنج دیس دیان من پنے ونے دیس من سپرا مے جو دیس منا چک چی انٹرویو تو بس جو بخشس بار ہو سچ پھر بھی بڑی مشکل کو راضی سن کو انٹرویو تا چو چن مشکلات مامو سو دیس نا چن دیر گپ نا گتا دے چخشی تھوم سون یلان گلستان نیوز نا یرس ایس اے رپورٹر یری لاش چھ سنگ چن گلستان نمبو یری لختت پگا چخشی گلدن من یری گلستان یا دکسنا پبلک ایگزام سک ناتی میما سے چام سے نقص بردو اتنا دون سک اللہ احکام سک احکام سک پلپ چس پنن دس کول چن سک سک مون دی سٹوری بل لمبا ریو دی پروگرام پن سی تاں ٹائم چ کتا تاں نہ جو گلستان ننگی ریلیشن بدو چھ چھ سو من جو تاں کرگل ٹوڈے ڈولے من ناچ من منگ منگ سوچو کے بولے کا ماں بو ام بو ال نور زین چایو جو کھون ان گری ساتین کھون سم محنت نہ ختم کافی بس پن ہے چن لو کو کھنتی ال نور کیبل نیٹ ورک زر کھون سیٹ اپ فرسٹ کلاس کر گلا دران کھون سیٹ اپ ڈلن ماں ال نور کھن من جو لیکن ما چکا بھی میں میں سوں جو مان تا گا جا مان دراز نن گا چن انویٹیشن ہو جو پانی کھانا ہو ایون کی زنسکار ان نہ مان دونوں چھوڑو گا تی ڈسٹرکٹ پچھڑو مان لے نوبرا تور تو تون دو نن گا چا مان دندل بیت سوجو دیکھنا ما چا چی سوں جو
تجيك ميون بيون چين سون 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 ما كافي پاپولر چين چيك چيك 2018 19 جو گلستان الريدي دولت چو جو جيكين شهر دولن چو دسن گلستان دسن شهر كابل گن خون سٹارٹ بخن ان من اندازا دازر يا اندازا يخشين گان تي مين بيون ني من دوزر نا ني من ولويشر زر نا گورو زر نا جيم نوري زر جو مانگما جيم نوري مين بو من خورانغ تازمانا خودس اومي گيوجو نوري صاحب خورانغ گيا باد اسنه دولن تاجا questioning من خدا اس مزا تو دس questioning صاحب ششنا چو خورانغ گيا باد اوچا خورانغ قابلیت انگریزی انزر اردو انزر هندی انزر زرچا زر رپورٹ زر نقص کوئی اندر چم زر رپورٹر دونا جيم نوري صاحب اسنا خوني کلاس لنج او بھائی فلانا دن کھن دی جگہ چھچن ہے ونونو دن کھن دی جگہ چھچن ہے ونونو کھن دن کھس دی لیڈر پر انٹرویو بچن ہے دن کھس فلانا بچن ہے خورنگ بیچارر گیا بادو سنا اول نہ دل نہ تان سے پلیٹ فارم تان سے دس ماشاءاللہ پھو منگمو جیم نوری اول نہ اولن خدا جیم نوری ز بسے دین مان بہترین انداز کمیڈین لاز بن جو سنا دگن جیم نوری نہ کانٹیکٹ سن نے ٹکا دی چودی چوسنگ اچ گلستان لداخی بلٹن چیز رنگ اچ شروع بچن نہ یار اچ لک مات چبے تے چاز نے الریڈی دیر سیٹ اپ دو یار الریڈی کر گیل ٹو لین دو او اچ شروع بوکس سم سی اچ انیشیٹو لین پرو مے دس مانگان نوری میسج بات نہیں دسنا جی نوری کون ہے مجھے پتہ نہیں یہ ٹھیک تو کیس کھینتی طرف نے چیوں من اتھرائزیشن کارڈ یا لوگو شوگو کل مچھا گاس کوشش بیت دین گا چس ہفتے ایک بار لداخ پور کی نیوز بلٹن در شروع بازو دین گا چل لے سیگمنٹ چتا کارگل اور سیگمنٹ پانچ سال گا لداخ گلستان دس دن گلستان سو میسج بات نہ لے نہ کارگل لے کوئنز نیوز جاس کارگل آنگا جانس کارگل آنگا جانس سٹول جو کوشش بس ہفتے ایک سیگمنٹ جا دخصان آنگا جانس جاگا دو دو تین تین نیوز نا ہفتے نیوز چیزی جو آنگا جانس میں نے اشیبت بات میں آنگا جانس نا کخ سپورٹس سٹول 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 دیکھنا ماشاء اللہ مان دین آری کارگل ٹوڈے نا امو یا مان گلستان آنگ مان لان سر گیا مان گاری گار لب آج دیکھو گلستان کہاں پہنچا آج جے کے 24/7 نیوز کہاں پہنچا ہے دین گلستان انسی سن جوں گا چاں لاسٹ پہ مانگوں می کام سن دین اندا سن نوری صاحب پدن نظرے گا چاس ریکویسٹ بس ایک دخصن مین پاور ان کافی بڑے بس جو دین اچھا سیکشن مس چوس گلستان پہ ان سیکشن چیا تا جے کے 24/7 نیوز پہ لے جا کر گلا جا جے کے دخصا کر گلا سنبھال بن جو بالکل چانا او تو سو دس سے گلستان سفر پنگ سو مار گلستان ان لاز بانگا مان جے نا چیز رگے نتیس کدا مان بڑھیا سر جو بہترین اس گلستان سے لاز بچوں گلستان سے دکھ سے کرگل ٹوڈن ایم ایم گلستان ہے سنگا کافی لوس بچو کافی مینا شس خان سون کافی لاز بالو بالکل چن خالی سر دی امن اس پیرا چچ لگی نہ کھ چن فس سنگ نتس گراؤنڈ زیرو ان رپورٹ بس یوں سے نہ نتس میما سے گرپشت ان کھرے یوں سے ایڈمنسٹریشن سک پالے بنا ایڈمنسٹریشن اس دکا کا چوش بسے دس پیراؤن کیوں سر یہ اپنے ایڈمنسٹریشن لازے بنا گچوش لوسن تس نلا در چام سے گرلوک جو سے ایڈمنسٹریشن اس دکا چنگ چھنیک بندوا یا دی رپورٹ انہیں کا چنگ لاز رگڈول بتا دیس کو لچ بول ماشاء اللہ نے سپیرا یہ جو جو تنگا چا سٹارٹ بازن نے ایڈمنسٹریشن نے خاصی سپورٹ ماموس پا جو کیوں چین دی لوکل میڈیا دی رجسٹریشن پروسس پہ چیوں مات چھو دے رہاں سپیرا کیبلی ترم کنڈیشن چیوں مات ہا گو رہاں سپیرا چھنا دیون لا گچا گرافچا ڈنڈے گی نا مین جیسے ایڈمنسٹریشن ان ایک ریپیوٹڈ بیوروکریٹ چون چن کو دسی ام مکس ہوں سے کھوا سنا کھو سو ویریفائی بچا دو تم کھو لگے دس میں سپا جو دیون دیر جب جب نو پتہ سو بھائی دو ٹھیک دو اگر کا تو بہترین انداز کا میڈیا ان نا نو قانون چون چن جو میڈیا ان ذریعے ارس مانا الٹا سیدھا لاز مانگن چ مین میڈیا کھری دن نو چن نارمز ایتھکس ذریعے ادھر ایسا بھی کٹو نا بہترین میڈیا زن ایران گما پتا میڈیا زمبک انجو ایک برج ہے پبلک نہ ایڈمنسٹریشن اس کی لزمبک ایک برج کے مانن یہ کام کرتے بہترین انداز کا ارکت اللہ بنا یار اول انا سب سے نانا یار غیور عوام پبلک غریب غربے ہاں دعا تھا سنجو چھوتا کوئی آواز پکارا محلب یری تھرو لگ جیسے ایر ایس ٹی ماتے سے اکثر پلٹ گراؤنڈ انہوں نے رپورٹ کھڑی انہوں نے کہا تو ایڈمنسٹریشن جو بند جا کھچیا سوشل میڈیا نے دقصہ من خطرناک پاور تو غالین حقیقت پر آجائے من زبردست پاور تو سوشل میڈیا اس کے علاوہ نارمل ہم کھلنا دقصہ کمپلینٹ چیز جدی سو سوشل میڈیا کے دوک سوشل میڈیا کے وائرل سن سن ایکشن آئے ہوں دوک میڈیا ایڈمنسٹریشن ہو یا کنسرن یا ٹی ایڈمنسٹریشن ہو مر دس نے میں سکر جو دس نے زیادہ تر ویریفیکیشن نہ انکوائری نہ ڈگری ہو تکھیلا چکان نواز پین رجسٹریشن نہیں ہوتا گچک چیک ہندر اسٹوڈنٹ نہیں ہوتا آر ٹی آئی کھلنا کھچک پھوکھانے نہیں کہا یہ کہا آر ٹی آئی کھچک پھوکھانے نہیں کہا انکوائری کھچک پھوکھانے دس نبل کی سکس موری ہو چک
مانغا چان اپنے جگہ گچ ثابت پین بہترین انداز گچ لاز بس دسا کھنتا گتی ضرورت او بخش دسا تا سوشل میڈیا کو سپرتا نا سوشل میڈیا پین نا دی چوس چان قانون جما ما زری کمشنر سیکٹری پھیا پوسا مولز گا جڑی پھیا پوسا مولز شاید ویو نا ایک اوپن پلیٹ فارم چن یارا یاری نا اس بردو مشکلات اندی کے شیئر بیت چن گتس درے نیو میڈیا سپرتا نا کتو یرا نیو میڈیا نو گوما کارگل ٹوڈے زریلے گنا منگ بنگ چینل چوتا گوما استو غپچو سبسکرائبر گنگر گیا سوزنا چھنا سر دیو چک مولچا فیزا سان ایران پبلک آواشی نا گتی چام سے پبلک اس گچو فریاد چک بنا نغز بردو گی اتنا یری چینل استرولکا زر اعلیٰ حکام سان ریلپ چکے تھا چھنا دیا نک فیزا سان گتا گورنمنٹ پارٹی ہلتا نا گتو درے یوٹیل دن ما بچس نلا گچو شیوت پین درے یوٹیل دن رگی اپنا چاندیا نا گیور چاندیا میڈیا فیلزر میں نیز یوٹیوب پر سنا نا مجھے لگتا ہے جو میتھس جو چاہ شاید میتھس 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 یوٹیوب گیا اپنا ایپلیکیشن گیا اپنا میڈیا ڈیولپمنٹ کافی ہوں چیوں سرتا ہے سب سنا اچھا ایم پینل سن جو یوٹیوب میں نے چیز سوچوں گا تھی سام سیکھوں گا تھی میڈیا ریلیٹڈ چیز جو نے سب پستہ بھاشت سکو پستہ بھاشت بس دلی کھچول جموں پنس بھاشت سکو ایک دوسرا اچھا ایگریڈیشن سن جو ایگریڈیشن مان لو پنیرا پتہ سینئر جرنلسٹ ایگریڈیٹ سندو ایگریڈیٹ ایگریڈیٹ سو سر کیا نہیں تھا میرے فنتوش تھو بھی نہیں تھا فنتوش تھو بھی نہیں میں مگر حقیقت بولتا نا واٹ از ایگریڈیٹ جرنلسٹ کا تو زرنا ایگریڈیٹ چن ان فیسلٹی مان محمود ما دکسن سمجھا چا متھو بات گا چن چل لو میڈیو سیکرٹری میڈم گا کافی امید پر مامو میڈم جوائنٹ ڈائریکٹر داسا گا تین انرجیٹک کاچو امتیاز سے بھی حق جو سو کوئی کم امید ہو کاچو امتیاز سے بھی حق یوں سر کیا اپنا کافی یارگیس گتا میڈیا یوں متھوں جیسے سنا منا میڈیا سنا سو الگ الگ دکھ سو یا منا گاچن چان لائزن چی میں سو انفارمیشن ڈپارٹ ڈی آئی پی آر انا تو سو کچھ میٹنگ چی کانفرنس چی فنکشن چی بین دکھ دو جو گاچن سنا مو امپنلمنٹ گاچن سو ایگریڈیشن گاچن سو ماشاء اللہ گاچی پریس کلب بھی دن دا ڈولنے جو لینی مسئلہ ڈولنے دونوں دکھ سے یہاں رکھ کھچے گاچن ان شاء اللہ لینڈ آئیڈینٹیفائی بس گاچن لینڈ تھوپنا گاتو دیکھ گاچن بولے سینئر جرنلسٹ ہوں ایگریڈیٹ جرنلسٹ ہوں صرف دی مثال دکھنا چاہے پریس کلب کمپلیکس چھ جو پریس کلب بھی فلنگ اچھا قسم قسم فیسلٹیز ہوں قسم قسم ویلفیئر ہوں کیوں دوں اچھا چاہے گاچے جگمت سام لوچا چام چل لوچوں گا چاہ دیں گے یوں یوں چن جانے یوں میں جرنلسٹ نے فلنگ اچھا دکسن نہ فاؤنڈیشن چتان سے دن دکھ چوئے دکسن چو سین اس کے نا یوں چن دیں یوں سو یوں چن یوں سو یوں سنی دک تک دے چوز لائن ہوں دیو مسم کی دکسن اچھا ایک لینڈ تنگ سلو ایک کوارٹر تنگ سلو ایک تنگ دیو یوں غلط انداز ہم آسوں دیو گاؤں میں پھیلن گاچا شروعات چی باسن دین انتے ان شاء اللہ انتے سل چن دین دیو کیری ان بچے چھنا سر کرگل ٹوڈے نو گتا دی چی تھو مسوں لو چوئس چھتا دے لو چوئس وینا یرس گومبے گلن سنگ فس سنگ گتس دین الا میلتا نہ گتو یرس گتی محرم یانو جخچو یرس دی کم ماتم گرل بسے یان دینا نہ چوخلا دون لائٹ ٹیلی کاسٹ بتل یان دینا نہ چوخلا گتر رمضان یانو اور چھ جگ مسوں پو یرس لائٹ ٹیلی کاسٹ نہ جمعہ نی یرس دعا نہ یا باقی گتی گچوخ رسم چو من دون یارس ستن می فلوکس بتنگ دیو میمان لگا چوخ چھور نی چوک یان فس سنگ آڈینس نظر یانو گتس تام چ گیرین یان کھن یوت نہ گتو دون اس دیو چام چ گیرا سپورٹ مہربانی بہت بہت شکریہ دی کوشن پو یارس گتی چس پولا اولن یان خدا سمازات میں لاگ لاگ شکریہ ادا بے دون گری من خاص گری من علماء دین کھچ گیو جو کوئی نقش کوئی لامی کا کوئی کن ایڈوائز لینے میں نے گز دس ریلیجس دن سنگس کھرمی کھربا جو جس میں بالخصوص شیخ عبداللہ جلیلی زرے آغا آغا محمد سید آغا محمد المعروف امبے فیقپو آغا سید کاظم الصابری فیقپو حجت الاسلام المسلمین شیخ صادق رجائی فیقپو شیخ سیدین فیقپو جس علماء دین منگمو جو کھوئیں کنا ایڈوائز لینے رائے لینے گاس بے شک گرج دی پہ کوشچن پہ بہترین تھا گاس شب ان باجو شب سمکا گاس بات شب جمعہ گاس دعا سک گز لائیو باجو دے علاوہ محرم برابر تیرنگ دن گاس لائیو ٹیلی کاسٹ اسٹوڈیو نہ باجو گا گا علماء چی دعوت تھا نا بیچاران یار پتہ جو محرم نہ رمضان چام سے ٹائٹ شیڈیول ان گتی علماء دین کو نہیں فی الحال پھر بھی فی الحال ٹائم پھنگ سے یوں مت چھانا دیں یار گا موجود چام سے میونی طرف نہ یار دیں اپریسیشن نہ یار سپورٹ سپورٹ زبردست بہترین سپورٹ بالخصوص گا مریض مریضان گا دعا لبت پن جو مریض کھچک مانا کووڈ ٹیاں جو کووڈ ٹنگا لائف بس منگما ماتم ماتم سنگی لائف منگما ماتم تھو جو جیسے
ساورا ادميد وسو سونوربا ادميد وسو جيمسيا ادميد وسو يعني ده إلها دللي جندي كاتون لا ماري سنيس شرفة كده وسنجا دعاء ثابين جدة واقطن يعني ناتي دي صوص مصيبة حالات يعني خنتس ناتي دي صوص مبارك جعون دي صوص بهترين ماهنا ناتي خنتس ناتي تيانتي جنالي كاريل توري وسادة تي ناتي ثوب زري شان إن شاء الله ناس كوشش بتشين جو سرير ده دو تين سال ماني من ناس ريليجيس لايف تيليكاست ماس ناس كوشش بتشين إن شاء الله تعالى هر سال ني أرشن نعى محرم لايف نعى ثمان ثمان نسوج إن شاء الله نعى شان أمهد ديان نعى تي طرف نعى برابر بالخصوص علماء الدين من طلاب نعى شان سكول دش. شان ديانا نظم سي ديستريكت أدمينستريشن يشوفس نعى يري دي لسون بزو تشوزو ثون سي ديستريكت أدمينستريشن زيران سرپين يسون تشك ستوت بسون سرتيفيكت استروليكا ديستريكي نتا أوارديكا فسوس نعى تس شبي جانفري زرنا 15 أغسطس جا. شان ديان نعى تاس بيرج تشيك زر بسون يران ديستريكي كنا ستيت أوارد مينغ نعى يران نومينيز الدان مين زرندوك. دانوك دير يا بنتي سومندري يري چاندا مي تخشيك يوم من دو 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 ماس بريك بالکل جو ماشاء الله ڈسٹرکٹ ایوارڈ کا تصویر تا نا ایڈمنسٹریشن نی کا کافی نی لا سن تھون جو کھن لا پتہ سن جو پہلا میڈیا پہلا جرنلسٹ زری دات نا چولا ایل ایچ ڈی سی کونسل دات نا چولا ناتی عوام نا صرف کھاسک ڈسٹرکٹ ایوارڈ 26 جنوری منا دس اس ناتی نیشنل ڈے نے موقع کا تھو کھن جو 26 جنوری 15 اگست ایوارڈ خدا شجدا منا ایوارڈ کافی تھو سو چن دگنا یتی دوے برکل لنگا داش تے 3-4 سال سناسی سپریگن جو سٹیٹ ایوارڈ تے فنگ نومینیشن ہو جو نومینیشن نیوز کاغذ نی کنا ڈیٹیل مامو کھندے دے جو کوئی ہم مہینہ سنا اتی کنا ڈیٹیل کھندو پنگا تی پورا اورال نل کل لکھن پرابلم جی اونتھ سو جو شاید نی دے ایوارڈ پر شاید کل کون سی پرابلم جو نہ اسٹیمیٹس چیز منگا نہ سنا جو ایوارڈ فنگ لازمی بعد گا تی پبلک فی لازمی بعد گا عوامی فی لازمی ما قسمي نغز بردك مشكلات جيو نما گراوند زيران سو زيران تھون زو تو جونگا زانسکار رن رنگ دومن پارکا چی گون لاسو سے گر گر سو سے دراز بٹا لکھنس کن موقع مول بیک نمبو نمبو گس ہسٹری کلچر ٹریڈیشنل لینگویج سکنگ از لاس باجو چاننگی نہ دین نہ ایوارڈ نہ پینیریا بلنگا چا یوت میں جو نا مسران سنا مولس کی گدی گدی دا عالم الدین کن مے مونگتی دا یولی می مانسنی دوارک تم نگی پھیا دنا ایوارڈ نگی پھیا دنا پنین جو چانه سر وقت پون یون صدق دونه زوم سه سپری یان چچنګ شټی فرلوګز بیت ګوما تا دیو غتس ریوینیو سپرا تا نه کتو درا ان میډیا دے سب ریوینیو می تک چاہے یرا ان یا چام سے کلا بیا لز بنن دی اگر فستا لز بنن نه کتو چانه ریوینیو کمپاؤنڈ پنګ تل تا نه کتو گورنمنٹ ایشوز نه چا روخ شکشن یوتا یا ریوینیو می نه چام سے کلا زبر دو غتا تو نو چا غتی ریل لایف پنو یو سلطان نه کتو نه غتی لا گاڑی ایکسس می نغاتی لا گار چھ مین چا یوم مدران سون سے سٹوری بسے لوخ سے یوں سے ایون کی نتا در لگ رن اخبار دو تا دو نظم سے چنگ پریس کلب لدا خ شخ نہ گم مگلن نتا گورنمنٹ چا سپورٹ چ گیا روخ شکشن نتا سر دیم پا ریونی سکور لا کتو زر نا فرسٹ اف آل نا دخسا جرنلسٹ نہ سمنگ مو چکر گلا منگ مو یاران جرنلسٹ چین یان دے علاوہ نتی تقریباً ماشاء اللہ لے کر کے کافی جرنلسٹ لے سے جو چن گا جرنلسٹ چی گیس کھری نا نہ خود کھری یوٹیوب چینل چیا کھری سوشل میڈیا پلیٹفارم چھ ہوسٹل نہ چن دین ام خوش چھ بچن یا نیشنل یا ریجنل چینل چھ خوش تھم چھن جو صرف کھری دے کا تھم دے کو کران چمن کلرز پرزنت ہمار کو مونیٹائز چھ نہ ندان من صحیح پن یوم ٹائم چھ چن کو مونیٹائز نہ گا سو سو 2019 مونیٹائز سو میں پن گا گا ہا گا کله مسئلہ دی چا چن جو خو یم بو نیشنل چینل سے ریجنل یا اخبار اخبار چا یا کوئی سائیڈ بزنس دین دی نیو بخی دی انا غتی پارٹیکولر دی چینل پتہ سن گا رن لب چمن دی فیا نیشنل چینل کھنوں لا یا ریجنل چینل مے کھنوں نہ کھن لا نومینل پینے گن چن تنخیک چوک چھ دی کن گران لب چن دسا مگ مگ غلط فہمی دین میڈیا یو دین نہ من لا تا ادات پینے دو چوک چھ چا مے جو جیسے ارز گورنمنٹ ترن گورنمنٹ ترن چن تھب چمن کھن ایونٹ فنکشن رکھتو یود نہ تب بذات بالکل کھوئیں لگام فنکشن ان کا دیو نسنا کھوئیں لتا چن کھو دوئی کریٹیریاں کھو فال چھن دو کھوئیں اچھی تنم کنڈیشن جیوں چن دویاں چھن دو جنگا تو کھوئیں طرف نا گورنمنٹ ایڈورٹائزمنٹ تھب چان چن تھب چن گورنمنٹ ایڈورٹائز دے پھر یوٹی ایڈمنسٹریشن اس امپینلمنٹ جا سو امپینل سنا امپینلمنٹ ان لتا چن دن یہاں کھوتی یا چی تنم کنڈیشن دے مطلب کھوئیں گورنمنٹ ایڈورٹائز تاں مانگیں چن چاہے اخبار ہیں چاہے میڈیا ہیں سمجھو سیکنڈ گز ینگ سچ کلیئر بید میڈیا پین یود میڈیا یود میڈیا دو دنگ ما بکوا زین جو ین می حساب پو دیاں محنت پو مانگ مویت پین یو کامیت کلیئر کرن گران دین دس پراو زیرین مانگ مو غلط فہمی یود میڈیا پان لاؤ پین یود میڈیا پان لاؤ ایون گیرز دیو موز کی جگہ خچے رنگ پیٹرول رنگ گاڑی کھرتی چھار گز پاچو اتنا جیسے گورنمنٹ خورین نگا چاہ پرائیویٹ گاڑی کھرتی چھار جو
हां कभी कुबार इंपॉर्टेंट या वीवीआईपी कुछ लेवल ही प्रोग्राम में नकद खोज गाड़ी वाड़ी तंग में चांस इन जो अदरवाइज मोस्टली सम से जर्नलिस्ट योदना रंग चंदाना रंग ये खर्चा बसे दी प्रोग्राम उन दी शूट उन बसे क्यों मत छाना सर नतां दे चुक्षण थोमा छन करगिल टुडिया नु चाम से लस्मिस दे टू स्पीक लास बात पिनना दरर गेलर गेला पोस्ट सुनी का गता थोमा छन दु फर्स्ट संग अतस सजात करगिली जरना दरे ना पॉलिटिशियन दने तामा ने मिंग बियो या देना न चोगला यंग मना मिंग बियो मना सेलिब्रिटीज जरना गति लास थोगे कना मना रियल बार रियल बार पोस्ट के थोमा छन दोन स्कूल ला चा सक्सिंग लास जो मसा साहब करगिल टुडिया ना मना मंगमो लास बस है दक्षा बेहतरीन बेहतरीन रियलर गेला पोजिशन उन्हें कहा जो जैसे मोस सज्जाद करगिल मिंग बिल्कुल सोशो पोलिटिकल एक्टिविस्ट चेंज जो दक्षा माना बिल्कुल लद्दाख करगिल तो छोड़ मैंने लद्दाख रीजन ही रीजन लेवल लिखो एक्टिविस्ट चेंज पॉलिटिशियन चेंज खो ये दंग रिपोर्टर लेते हैं जो स्टार्टिंग पोज बेस पो फ्री प्लेटफॉर्म पो नची दान चौखन इन मिंजू एज ए रिपोर्टर दक्षा खो मिंग माशाला spokesman jamiat ulama isna sharan embo embo ko zabardast socio political leaders jan yang dena sofla murtaza fazli yang ni dang na ko intern base behtreen andaaz ka ko laz base 3 4 sal laz base dasa ko information department yang as a reporter jo government job in yang dena sofla feroz khan sahil zare jo ko sa yang ni dang taqriban 4 5 sal reporter la dog dasa khuri behtreen studio setup jo kargil changna market yang yang dena sofla سید هاشم رضوی فقویان گی دا نیوز انکر لات پنجو نیوز ریڈر بات پن خود اخ سبیرو چیف یو وایس اف لدا خے یا جو دسنا بومون ان گی دا لاس لا دیان انٹرن لیو چھ جو جیسے لیلا بیزر کو منا زبردست کو نیوز انکر ہوسٹ کو گلا بیت چھ جو کو تھاسن لو پین من یا نہ سول مزمل مزو زرے پھو ان گی دا نا بیسک پو بخانن من جو دا سلا دا ٹائم زرے منا سوشل میڈیا کو منا ٹاپک جو یا نہ سول کو نمو حکیمہ بانو علی हकीमा बानो संग बेसिक पुंगी दाना बखानी में जो खो वैसे भी संत जन को बेहतरीन खो माना काबिल लाओ सो जो होशियार हो सो खो यंग माना कॉन्फिडेंस लेवल खो माना जबरदस्त है सो खोजनी दें इंटरव्यू खासी को छो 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 लीडर उन्हें खोजनी दें स्टूडेंट यंग हो इंटरव्यू बात पे जो खो होश लजा पत मैं इंटरव्यू बाजू में खोगा ची दक्षा खो यूट्यूब जरे फेसबुक जरे इंस्टाग्राम में का खोज बेहतरीन बेहतरीन खोज खुरी ले वाली ब्लॉग जैसे खोज अपलोड बनने जो दक्षा खो मिंग भी हुई हकीमा बानो छाने देना चौसला जो बछरल लदखी यहाँ मैंने खुद सीनियर जर्नलिस्ट इन जो यहाँ खुद बेसिक पुंगी दिया ना बखानी में ना सको एक्सेल चेयर ए बी पी एम खुद लाज बने जो यहाँ दिया ना अलावा नती माइनॉरिटीज हैं ना यंगचन जिन मैडम यंगचन कुंगी दिया न्यूज़ तंग में उम्मत पिन जो दिया ना चोला जाडोल कुन दक्षा चिकपो दक्षा इसका कुन चिकपो जम्मू है जो चिकपो ले आखो नमाच सोंग से जो यहाँ दिया ना चोला दक्षा प्रेजेंट का हम बोले लियाकत अली साबरी है जो खुश तेसरु इलाका नहीं परका चिक खो माना काबिल हूँ जो खो होशियार हूँ दोनों खो पेरा नति दिन सब ना खुद दस्ती खुपी का बखाने जो बेहतरीन दक्ष प्रेजेंट गांव लियाकत साबरी छन दिसो दिसो सक गांव बोदे हम लाज बसे दिन इंशाल्लाह माशाल्लाह बेहतरीन बेहतरीन मकाम निकले सो छन आज यमो के मोदे जरब मुनासिब समय जो यंग सु इंटर्न बस नहीं होना या यंग सु अदि फील्ड में यंग नहीं होना अच्छी दरवाजा ना अच्छी हमेशा खुला जो ये नंबर उन हमेशा इंतजार सोशल मीडिया ने कहता हूँ चीनी इंतजार का कसम ही राय ची मशवरे या द फील्ड उन्हें या इंटर्न बस नहीं होता चाहे किसी भी कसम का प्रिंट हो इलेक्ट्रॉनिक हो आप बेशक आप आ सकते हैं हमारे पास किसी भी खुदा बात चंद सर देना न चोख लेकिन खाक चंद पर एक दिया एडमिनिस्ट्रेशन ने चोख नाम संग चोख स्टोरी बस यों ने कहतो जगह पे कोशिश स्टोरी अपलोड में भी कोशिश या द चोख जगह स्किल चियों ना मिंदुक दरे सक पे गेरी लाइफ यानो दी ची गेरा मिसी सों दी ची मिसी यानो द चोख जगह स्किल चियों समोस स्ना स्ना ना द चोख चाम में चुजु दक्षा दक्षा कुलिया कुलिया सोशल मीडिया ट्रेंड यों मी हिसाब ही डिजिटल दक्षा ना अलमोस्ट माना पूरा डिजिटलाइज द जो दक्षा माना ना स्ना सिस्टो दक्षा पेपर चिक खासे सोशल बंद पेपर ने उन्हें दक्षा पीडीएफ भी उन्हें जाना व्हाट्सएप का ये दक्षा सोशल गतिला फेसबुक यो यूट्यूब यो इंस्टाग्राम यो छाना अगर ज़्यादा मतलब क्या रिक वो एडमिनिस्ट्रेशन या दिन खिलाफ ना गप कोशिश बंद जो काफ़ी गाता अति मंगमा रिपोर्टर करना सरखन के आराम मो छखन इन गन नदी न्यूज़ पकिन मातों तंग नयो छचिन दो छचिन छाना दो ने मिंग ना यरा दी चोस ग्रेपशत उन खुरे फजंग अति कमिश्नर सेक्रेटरी मैम पद्मा अमय के चिक सो में ना मासो में गा दु बच्चे दुन मा थो मासो यदि प्रेस के लिए भी डेलीगेशन चिक पद्मा अमन थुक पसो में नंग दी चोस पेरानी का ग्रेपशत सो से ने में तब डेलीगेशन नंग अच्छी मैंने छेन लो गवर्नर साहब लाचा अच्छी डेलीगेशन कमिश्नर
ليفل ايتام سيكريتري جندوني لغا شا ميانده الاوا ديوتي ادمنستريشن الا اوتدار ماشي ديليجيشن شا غام ماشي نتي تام سي ايشو جورنالست فريتنيتي ميديا فريتنيتي ناشي دنا بو سورت اوف اب خون مجبور خون سچي بو جو ماشي خلاف نيوز شو ماشي خلاف زير ماشي غق پن نه خون سميزر اب مجبور جو ميديا تو هر جگہ مجبور ہے خون تھوڑی زير چنه دس بو شنگ اچھا چام با میں تب تو مجبور ہے چنا يردي چمل چا دري نيو ميديا ٹرینڈ الداري نتا جگ بجگ چنا دو نظم سے ميديا ريسپانسبيليٹي چلو شزن اب ميديا دري جگ بجگ گوير نيو نتا يرگي سي نتا چنا دري گلم پو لنے گل گلت ميديا ٿوك پو گل چار و شدو يري چوس نا اتي چام سے ميديا فريٹنيٹي يوتنا لے کر گل اس کا يان دنا نا چخلا چام سے در شرچوت ميديا فيلڈ ايو تگ تو خون سق پائرس گچو فرنچ گلت نيترم ندي پیغام پوين جو چاہے آلریڈی ایگزسٹنگ میڈیا یا در علاوہ سوما میڈیا یا دان دنگ مانے مانو بھی اندر جو ویلوگر یوٹیوبر زرے فیس بوکر یہ دینا رائے ایڈوائز لشن جو ین میں صاحب پو میڈیا پان لگل خصوص سب سسنانا نگی ناری پریس کلاب یاد جو دے ننگوز لتقریباً 18-20 نفرنگی ممبر یاد جو ماشاءاللہ کوشش نباد جو خوئیں سنگ ہمیشہ کتا سے سم سے نیوز چچک اپلوڈ بچا یا نیوز تانچا ین میں سب سینسر گچس بچا جو مانا بالکل نہ زیادہ ون سائڈڈ انگت میں جگچا ین میں سب بیلنس بچا دکسا ریس پبلک ایشوز بس یو جگسا دکسا گا ہمیشہ تا جو رنگ جگہ جگہ لے پبلک ایشوز جرز لے نو چن دین میرے کاؤنٹر ایڈمنسٹریشن چچی لے نندو دے چن بہترین نندو میڈیا ایتھکس نندو مانا چن دین زو لو دکسا منگ مو جو نندو ویڈیو چوس تا سنا منتھا با یوٹیوب سوشل میڈیا کا اپلوڈ بندو چنا میڈیا کھری ایتھکس چون چن کھری رول چون چن جو اپلوڈ بے کھران رول چون چن گاو تان چن گاو تان سمند چون چون چن سب سے نہ تا خاص خیال جس نہ تے کمیونل مسئلہ سان تے خاص خیال جس چن جو دونا متی زان کنٹری جو دو خاص خیال جس نہ تے دو سوال لاز بچین دو علاوہ پبلک ایشوز کے رس سم سے بنا بس مار کوشش بچا کنسرن ہے اگر پی ڈبلیو ڈی خلاف ہے اریگیشن خراب ہے یا میڈیکل خلاف ہے یا سوئی خلاف ہے کنسرن کوئی چیز کہنا وہ بھائی دکھ سی دکھ کوئی مسئلہ دکھ ہندی چیز ہے تاں نہ ٹھیک ماتاں نہ ارے سیدھا جانا کھڑی کر رپورٹ بس ہوں اچھا کوشش بس پن کون نہ رابطہ بھائی کوئی نچا نہ اس پیرا تاما کوئی انکار بس اچھا نہ احتیاط بچا دکسن تھا بنگاس پتہ بس گا کمشنر سیکرٹری نگ تھوں گا جے ڈی نگ تھوں ڈسٹرکٹ ایڈمنسٹریشن نگ تھوں دس سوشل میڈیا گاس پتہ بس جو کو اوپن پلیٹ فارم چینج گورنمنٹ ایک کا سنسران لاشما چھونا کوٹن سنسران لاشما چھونا یا دے علاوہ گانا یارا چن لاشما چھونا دیو یری ننگو سی بڑا پھمی پھد پلیٹ فارم چینجو چیز ہے نہ رزر زر ٹھیک ہے دی پھت نہ چن رجسٹریشن چی چن دندنگ مانگ مدک نہ چن نام رول ریگولیشن بند اگر خدا نہ خاص اس کے رنگ کل کو پھسائی سو مدز نہ رہا مشکلات رک یوں چاہیے ہوتی انسو دے پیا یوں ریکویسٹ بیت نتی تمام نیا نیو میڈیا یا آلریڈی میڈیا لازبین فن اللہ کہ گا خبر چ پوز بو بسنا دس بسنا خوش دیکھا سمبا تنس میں نے خوش دی پوز پو میں بچا نی دی پیغام پو انجو دی پروگرام پو لدا ایکسپریس تین تنسا چانا حسین صاحب پروگرام اچھا سے کا یری شوس نا گچ فرنج لو شاز ان سام چل تکھن یتنا یری سام سے آڈینس یتنا یا دنا نہ چخلا کھما پی سام سے کر رخص لو سی درن سخ پا ایران دی مقام پی کا دی تھوک پی کا لچ سپ مخصوص جو مسا صاحب نری آخری پیغام بو بزدن کو گل دیزر مناسب سمیت کی اولن خدا جو گزرا پروگرام شروعات پہ گنز اولن خدا دیکھنا متی اما جو متی فیملی متی پیرنٹس مچی سمیت بابا نگا من سنسے تقریبا نگا من 8-9 چنگ چنا رگل بن جو گا من دیا چوک دیا ہوش یوں چنا بابا بسترے کو سجو علی لچوک بابا کافی سنسے ارگل پا جو چاندے کنا پورا پرورش اماز بخنن جو اما خورنگ دے چنا سی دے چنا سی دنبا دے چنا سی مشکلات ہیں اما سوک سر کھنن سو جو پانچی اٹھوی پاسی کا اما نوکری تھوک کھنن سو دے دور پہ اما نوکری باس پین دے دور پہ اما سوک سر پین سو جو دے چنا بومے سواق بومے کمائی حرام جس پین جو دیو ارچو یا مکھنتاں مادک کھوز نوکری بات کھوم بو دکھان حرام کھوم بو کھور مکھور سکر خبردار دے دمبا نیاں اما سیلے بہترین پوسٹ کا اما ریٹائر سکھن ان منجو دے کنا کھورنگ ایجوکیٹڈ چھانا کھورنگ ویل ایجوکیٹڈ چھانا نا مانا پورا پرائیویٹ سکول لا جاغزو دے کنا فردر نا دہردون لا تانجو دے کنا فردر نا دلیا آلا یونیورسٹی سنگا سوا تانجو اولا خدا
دونا دقسا تخبا nga di stage pikal hep chu chakpa nyang awalan khoda de na ama nga chi ba kai ka ka phone ni nyang ka fi lak pro ju de famous ko nyang nga ta he dil se mas ni thil nang o ju chering mang shukriya da be ju cha na yang de ilawa pegham er ze ju pegham bu di chuk shyo chuk a nga ze rans nang aras bas ki koshish ba chang yan me hisab po media ethics ka antan dul cha media rule chon chinde hisab yaran dul cha media in the nearest Kasun Ben Kuruk, Dong Yansaman Judaksa, Daksangatas Tanaka Daksa Dorpian media, Dunzer in the Jew media, blackmail, if you like Hatiarch in the answer in the answer to the Spirana, media chosen a blackmail by Jix Tancha, Penekan, which I have the soul last of me bacha, so answer. The man is a root in the Hamishat with blackmail, Chen the Jews in the media chosen, Asha Kuntilas Pincha, Amiria, and Nifalani last of us, Domina, Eobet, Dobet, China. Media جو سے نقلی جرنلسٹ فیک جرنلسٹ ہن دکھ سکھور نیت احتیاط بچا سو ایرز اپوائنٹ بو بچنس نا یری کمپنیاں یری چینل ہنس نا کوئی پورا ایک بار کوئی بیک گراؤنڈ تا چا جو چاہے پولیس تھرو تو جائے ایرز خود بذات خود ینگ چھتری سے تا چا دسوا منتھوا ایرز لوگو ائیڈنٹی کارڈ یا اتھرائزیشن کا کارڈ سرٹیفکیٹ وغیرہ ایرز ایشو می بچا سوچ سمجھ کے لاز بچا ہنس نا زس میڈیا ایک اپن فیلڈ چین اپن پلیٹ فارم چین یری کا قسمی ایرز دی کا سپریک زچن دے اپن فیلڈ چین مار خدا نہ خاص اس کے کتے رنگ خط نہ بری طرح رنگ خط چین سوک دس نہ رنگ یانس گاک پیان سنگ جگہ تو چن دے پہ احتیاط بچا ای چم چ جرنلسٹ ساتھی یود نہ دون دے علاوہ منگمز گا ریکویسٹ بکھن مین پریس کلب پیان ایڈمیشن تو زری جو پریس کلب ممبر شپ فیلا گا یانگ یانتاں یانگ di dendabet jalt yang jak khachiga acha jang suman notice acha finchin official do social media ne kaung chin dang acha criteria jak se ju the criteria ka den ta fal chana beshak di open ing as nang za jan ta acha jak ma sum lo chin den acha cham chlo cha de de kalti press club enti hawala ne aapko logon ko hi chalana hai acha jang suma form ya suma acha notice ta ju de gna dang yan tang ka ta fal chana آپ بن سکتے پریس کلب ممبرشپ آپ لے سکتے ہیں کافی اچھی فارمیلٹیز جو دن گا میں پورا بچا چھانا یہاں لزوک پکا چند آسنا آرس بس جو اولن خدا دیکھنا گتی ننگ اکھاما پان جو دیکھنا گتی ویل وشر ان جو گتی چانس ویور سبسکرائبر جو نہ خون گاما گسنی اتھل نہ جو سرگ مزے جو چام چی دن گتی کلپ سن دن انتی بادا لپ سن جو انتس گا کافی پیار عزت محبت تاں سے جو کارگل ٹوڑے ہیں دکھ سے nga mane gari gar na phone ayo nga gari gar na nga man ga program che chana ga yul che chana nga mane min je nagra ga jo khalu sahab jere shas khan ka phi sun junga chana bahut bahut shukriya hai tis dis ga izzat dis pyar dis mohabbat ta fi fila inshallah yant sang dua nga cha ituk bacha jo wassalam alaikum wa rahmatullahi wa barakatuh bahut bahut shukriya musa sahab dono er sang er qimti time po macha tansas pulo jo sharing ma shukriya ada bahut bahut shukriya chana yant tasme min nazar na حسین ابن خالو زر وینا مینگ یوتانگ کارگل ٹوڈے ایڈیٹر فاؤنڈر جکسینا چھانا لوک ہچک نیلتی کھری خدمات ان کھری گیلر گیل اللہ سن نتی شربا نچونگ لستان میں فرلوز بیزتن فیصل سان نتی کرم سن زرنا یا نتی اسلامک گچوک پروگرام چیو مند زگرم چیو ندونستان میں فرلوز بینتین یا دینا نچو اللہ میما سے گچو ایک رفشت چیو مند گتو دون حکومت سخبا ستان می حکومت لدو لب چو سے کھر ماؤن زر بھی فرلوز بینتین چھانا در کارگل ٹوڈے استوں غبچو سبسکرائبر گانگیا سونسین دو نظم سے حسین ابن خالی شنگین ڈونگ یا تو افروپا کاکا فونو گنگما لداخ ایکسپریسی شوخسنا یارنگنا یری زنزوزلا مبارک زرجو یا دینا نسوخلا یندر تسمی منگ نظرنا لاخ سینو گوما نیو میڈیا اینانگ گاوستوں غبچو سبسکرائبر گانگیا سونسینگ دے منگنا مبارک زرد یوں میں تو سنینک حسین ابن خالیف یقبوس دسوس فرالوک شبا چا زنزو گا سو چک انٹینشی با یوں نک سم نکتو دیکا پلیٹ فارم اوپن یو تینزو گیا انتا انٹینشی بلین میں انچا زنزو گا اس پیرنٹ چیوت نکتو گا شرسو چیوت نکتو میڈیا انڈسٹری سے انو انٹین بوک سم زیوت نکتو دارے دیکا کارگل ٹوڈے گروپ تیار یو تینزو انٹین تام مینا انتا یوں میں انچا زنزو حسین صاحب نتھوک پا انچا زن چانا دری زگرم پو کارگل ٹوڈیا استوں غبچو چھچس پکا ذکرم چکمل لکھونت پن لداخ ایکسپریس چوسنا دیو لیگنا کھچن سمچیا زرنا میڈیا ینتس ماں سے میڈیا زرے دے سا پینیک مت یا اسپیل جور پو منا مغمیک مت دونوں زم سنگاز لیگنا کھچن سم استوں غبچو سبسکرائبر چھچس پکا میمان لنگون چان لیگنا کھچن یت گچو بس نغز بردو کھرے سکلس بردو کھرے
يا غامض نعاق صوغا ديلينج إننا، بابليك نعاق صوغا ديلينج إننا، دون سك باسة، كشيلة، لاس غانغما، فوكسة، تياكسة باسة رجع بنا ديرين ستون غابتشو سبسكرايبر غانغ يا سوزي نام، شان دول ساميج من، دون زم سه حسين صاحب يان سرتشي مبارك زرت، لداغ إكسبرس يشوف نان، ينتا سانين مسلاش شو سه غاتو زغريم شو نعاقتو، ميما وزستان مي فلوكس بنيت، ديانا مبو ديرين سه زغريم بديا غاتماتون، غانينغي فربان لجازة تشذبوس، يجو خدا نشتامان فقرة. نچی یوٹیوب انالیٹکس سی زربانا زوم سے دی چینل پال تکن فیصد اردون چون اردونی سبسکرائب مبایو تین سوک رنچن لداخ ایکسپریس لکھنی میمانگ سنلا جوائن دی چینل پال سبسکرائب بازات